مسكال حينا مسكال صنعنا مسكال بيزانا مسكال حيلنا مسكال صنعنا مسكال بيزانا مدحانيتنا للي آمنا مدحانيتنا للي آمنا مدحانيتنا للي آمنا مدحانيتنا للي آمنا سلام أملا كرنعت علم اتركو نزيد يوسف كانت خاتت خبراتن خبرانت اخواتين حاتين خامين خم دحندكم انا اغزابيهر مسكن تبغلكم انت انا صبزلخ وصبكتلو لي ناي كل جزء خبرات حاتي خبرات حواتي انكم عامتاو خبر بعل نبرهان مسكولو بسلامه انا ابصحكم خبرات حواتي لما عطها بتلي زلملكو يحزلكم مززلكو مزمور مسكل حيلنا ايو اتبلنا مسكل مالت انتي مالتو حابرنا كندرينا خبرات حواتي بنفتا فيديو مالجي انزا channel حدش تزخونكم من تقول لك ازاي حدش فيديو ناتي حقكم تمصكم لايك سبسكرايب ناغوركم كتتابعني فتحتنا يلا خبرات حواتي እና خبرات حواتي نفتا فيديو كبلكم يه مساي سعو خبرات ፋሚሊ بسم اب وولد ومنفس قدس احد املاك امين بسم اب وولد ومنفس قدس احد املاك امين بسم اب وولد ومنفس قدس احد املاك امين بسم سلاسي امينه بدنا قدس قدسان دنجل مريم تمحصينه فصر ليله مزمور تزمريه حبيرنا نزمر خبرات ፋሚሊ مسكال حينا مسكال صنعنا مسكال بيزانا مسكال حيلنا مسكال صنعنا مسكال بيزانا مدحانيتنا للي آمنا مدحانيتنا للي آمنا مدحانيتنا للي آمنا مدحانيتنا للي آمنا مسكال حيلنا مسكال صنعنا مسكال بيزانا مسكال حيلنا مسكال صنعنا مسكال بيزانا مدحانيتنا للي آمنا مدحانيتنا للي آمنا مدحانيتنا للي آمنا مدحانيتنا للي آمنا مسكال حيلنا مسكال صنعنا مسكال بيزانا مسكال حيلنا مسكال صنعنا مسكال بيزانا مدحانيتنا للي آمنا مدحانيتنا للي آمنا مدحانيتنا للي آمنا مدحانيتنا للي آمنا مسكال حيلنا مسكال حيلنا مسكال صنعتنا مسكال حيلنا مسكال صنعتنا مسكال بيجانا مدحانينا ايون تمز آمنا مدحانينا ايون تمز آمنا مدحانينا ايون تمز آمنا مدحانينا ايون تمز آمنا مسكال مالت انتاي مالت ايو مسكال مالت سغاله خاب زبل گس زتوسد خوينو مسكال وي منكرا مقبل مالت ايو مسكال زتبهال المخنيات ون ناي ጥንቲ ሮማውያን ንወንጀል ዝሰረሐ ሰብ ብሞትን ስቅያትን ዝቀጽዓሉ ኣብ ዕንጸይቲ ሰቂሎም እዮም ኣይሁዳውያን ውን ብቲ ገዛኢኦም ንጉሶም ዝወረስዎ ልማድ መሰረት ብዘይማንም ጥፍኣትን በደልን ከም በደለኛ ቆጺሮም
ጎይታና መድሓኒና ኢየሱስ ክርስቶስ እውን ኣብ መንጎ ሸፋቱ ኣብ ዕፀ መስቀል ሰቂሎም ብሞት ቀፂዖምዎ እዮም። ጎይታና እውን ብፍቃዱን ብፍቃድ ኣቡኡን ኣብ ዕፀ መስቀል ተሰቂሉ ሞይቱ ተንሲኡ ካብ ሓጢኣትና ብዘይማንም ክፍሊት ብፀጉኡ ኣድሒኑና እዩ። ብቲ ብኢየሱስ ክርስቶስ ዝርከብ ብጃ ምሕላፉ ከምኡ ብፀጉኡ ይጸድቁ። ናብ ሰብ ሮሜ ምዕራፍ 3 ፍቅዲ 24 ንረኽቦ። በዓል መስቀል ክነኽብር እንተለና ነቲ ኣብ መስቀል ዝተሰቀለ ጎይታና ክንሓስብ ምእንቲ ነቲ ኣብ ቀራንዮ ቅዱስ ስግኡ ቆሪሱ ክቡር ደሙ ኣፍሲሱ ንመስቀሉ ካብ ዕንጨይትነት ናብ መስቀልነት ዝቀየሮ ኣምላኽ ንዕኡ ክንምልኽን ክንሰግድን ክንግዛእን እዩ። መስቀል ሓይልና እዩ ክንብል እንተለና መስቀል ካብ ዕንጨይቲ እዩ ዝስራሕ። ነገር ግን ካብ ዕንጨይትነት ናብ ክቡር መስቀልነት ዝቀየሮ ናይ ጎይታ ክቡር ደሙ እዩ። ኩሉ ሻዕ ኣብ ሂወትና ክንህትሞምን ናይ ቀራንዮ ውዕለት ክንሓስብን በዓል መስቀል ነኽብር ኣለና። ጎይታና መድሓኒና ኢየሱስ ክርስቶስ ኣብ ክንዲ ቆስልና ቆሲሉ ኣብ ክንዲ ግርፈትና ተገሪፉ ኣብ ክንዲ ሞትና ሞይቱ ቤዛ ኮይኑ ካብ መቃብር ተንሲኡ ዘድሓነና እንኳ መተካእታ ዘይብሉ ኣምላኽና እዩ። ጎይታና መድሓኒና ኢየሱስ ክርስቶስ ዝተሰቀለሉ መስቀል ቅዱስ ስግኡ ቆሪሱሉ ክቡር ደሙ ኣፍሲሱሉ እግዚአብሔር ዝዓረፎ ኩሉ ሻዕ ይባረኽን ይቀደስን እዩ። እቲ ናይ ድሕነትና ስራሕ ኣብ መስቀሉ ገይርዎ ንከምኡ ኢና ከዓ ብመስቀልካ ባረኸና ንብሎ። ብክርስቶስ ኢየሱስ እቲ ሓድሽ ፍጥረት ደኣ እዩ እምበር ግዝረት ኮነ ወይስ ዘይግዝረት ሓደ ግዛዕ የብሉን እሞ በቲ መስቀል ጎይታና ኢየሱስ ክርስቶስ ዓለም ብእኡ ንኣይ ዝተሰቀለት ኣነ እውን ንዓለም ዝተሰቀልኩ እንተዘይኮይኑሲ ተምክሕቲ ዘበለ ካባይ ይርሓቅ ጋላትያ ምዕራፍ 6 ካብ 14 እስካብ 15 መስቀል ክብርና እዩ። መስቀል ሓይልና እዩ። መስቀል ጽንዓትና እዩ። መስቀል ቤዛና እዩ። መስቀል መድሓኒና ነፍስና እዩ። ኣይሁድ ክሓድዎ ንሕና ግናይ ኣመናዮ እቶም ዝኣመንና ብሓይሊ መስቀሉ ድሓና። ኣሜን ኣሜን። ወስብሐት ለእግዚአብሔር ወለወላዲቱ ድንግል ወለመስቀሉ ክብር ኣሜን። ብዝነጠበ ብዝጎደለ ብኣፈን ትጉሃን መላእክትን ይተኣረመለይ። ክቡራት ኣሕዋተይ ብድጋሜ ርሑስ በዓል መስቀል እናወልኩ ኣብዚ ክገድፈኩም እዮ ማለት ክቡራት ኣሕዋተይ። ብድጋሜ ንዛ ቻናል እውን ሓድሽቲ ዝኾንኩም ላይክ ሳብስክራይብ እናገበርኩም ኣተባብዑኒ ማለት ክቡራት ኣሕዋተይ እና ብሩኽ ኣውደ ዓመት ርሑስ ኣውደ ዓመት ይግበረልና ክቡራት ኣሕዋተይ። ትሰናይ ንዓኹም የቀኒየለይ። ንዛ ቻናል እውን ምእንቲ ኩሉ ግዜ ሓድሽ ቪድዮ ክመፀኩም ላይክ ሳብስክራይብ ብምግባር ቤተሰብ ኩኑ።